استاہتنی اینو قیامت نہ دے انسان سختو وریو دے فانی یمان اوڑان فانی ادا دنیا چاسارے فنائے اللے ندان رندے کر ربنا سنائے خوف کرک حشرنا تنکنگا اے قبرنا شوکت مفعنا دان دولت مال زرنا موت سبرونے یا زندے ختم کرونا زیبا غدا بدننا پاٹان وامرونا خنکنا کی تر مرورک سیالاک کل برورک پچس کی پیہنونا خنتا ہمو تفورک چار پاٹانے ہفورک داکاننے درورک لہدٹ کنے تہارا سیالاک نات غورک مشتے ٹکھڑ کرورنے شاغور مشتنیا کسس مروف رہانا اللورنے یتنیا ایڑی لما کو غورک خنتا خڑیک شلورک اس دے رادیاں پا دوستان نے درورک دادے برونے یا زندہ مریس 8 سال سوچا ذرس یا انسان کبرٹ مرونا انتھال منکر نکیر برورک نیا سوال کرورک انتے سنسکتین تو نیان عرفورک منکر نکیر اندانیاں کرور سوالے ربنا نبی نہ دے رے مذہب کنا ارادے اینو کتے نہ زندر جوانو عمل کرو سک ایڑے جواب صحیح او منکر نکیر چوسک داکان یاد رو سکتے تو عمل خرابو کبرٹ مروس جنجال لیکن ہمو عذابو تیشاک دوشاک ہم اوڑا مرور مسلٹ بار بار ڈنگ خلورتا اوڑا کرور دشت توبہ اما کرے ٹرکی قبرنا عذابان سختنگا اے حشرنا جہنم نہ ہم زرابان سختو مرو وقت اس محشر نہ دیانا ہم او دے مرو حشرنا اوڑا نخواپنا ہم دے ہم سلو نیز سنتھال مرو وقتا ہر کس مرو خیدر تینا گناہ تکچا دنیا ٹین کرے نوس کلا مرور مونا موقع دروخ تڑنگنا ہچو مروف وقتا ایڑے تیرور گواہی ہر عضو جسم نادا ایڑے کرور ہی تم دوکنک خنک نادا جوانی یگندو انت خنتیٹنی خنانس جوانی وگندی آنتی امرت خانس کل پاش مرور نیان کل خنوس ویڑے ہر عز وحید کرو اے حیران مرو سویڑے نیکو عمل کرے نوس خوشی کرو سو وقتا ورنہ کی دوت تینا موٹی خلو سو وقتا اللہ مہربانا صدقہ کی مصطفیٰنا نظر کرم ننیا دیان کے جزانا اللہ مہربانا صدقہ کی مصطفیٰنا نظر کرم ننیا دیان کے جزانا
نی بچ فسننے رب جہنم نائے زرابان سختی ام پل سراتنا اے قبرنا عذابان معاف کیس ننی خدانی نن بازاریں گناہگار معافی ننن ارین ہم نیان رب طلبگار اے دینا رب ننے ہم خوف سوال جوابنا محشر نماز خوف حساب کتابنا صدقت ننے خدایا محبوب نانی تینا سے خاٹ تیس جاگا نی ارشنا پدینا نن تو نپے نہیں چا فضل نخوان اللہ نن تو نپے نہیں چا فضل نخوان اللہ نن بازاریں گناہگار تینے تو چانا اللہ استاد پاواری توبہ کر گناہتان او دے بروینی آدے اسہنو صداکان استاد پاواری توبہ کر گناہتان او دے بروینی آدے اسہنو صداکان استاد پاواری توبہ کر گناہتان او دے بروینی آدے اسہنو صداکان او دے بروینی